خالد بن الوليد الترجمة 78 خاء ميم دال سين قاف ايش معناه؟ رواه له أصحاب الكتب الستة إلا الترمذي. أختصر لكم أحسن ما تتعب. ابن المغيرة خالد بن الوليد بن المغيرة ابن عبد الله ابن عمر ابن مخزوم ابن يقظة ابن كعب مخزومي. سيف الله تعالى وفارس الإسلام على يوم مجلس 366. سيف الله تعالى وفارس الإسلام وليث المشاهد السيد الإمام الأمير الكبير قائد المجاهدين. يعني أنتم تصفوا زكياتشو خالد بن الوليد بزيه لا تسيموال. سيف الله تعالى وفارس الإسلام قال ثم أخذها سيف من سيوف الله لقبه النبي صلى الله عليه وسلم. سيف الله يالوت النبي صلى الله عليه وسلم ناتشو سيف الله المسلول يتمززوا يا الله سيف مشركوش لا يتمززوا. سيف الله تعالى وفارس الإسلام. يا أخوان لما يكون عندك فضائل يحتاج لك عقل. أحيانا يطغو فضلك ربما على عقلك فيقال في بعضهم طغى عليه علمه جنبر ألفبتها بطبعا واقيس لنبر تساسات. ولهذا قالوا من فاق علمه عقله ضاع. ربما علمه عقلون يبلط سو ربما يدفع عنه صلى الله عليه وسلم والعافية. علم عنه عقل له لمن علم عنه بعلمه يدنقال علم عنه إخلاص يعطال علم عنه سمو يولي سلال علم لهم ما نصارلهم علم عنه. قال الله أولم يكن لهم آية أن يعلمه علماء بني إسرائيل. بنو إسرائيل علماء على الناس زند لكن بنو إسرائيل لمن هنا علم خالد بن الوليد كنبروا جغننت كنبروا دين كنبروا إمام أبقى أقلون لنتكس فلقانه. من صلى الله عليه وسلم زي هنا برمان قبا لا قد دايلة تلك نين سلس بنو تلك بوتالا يلكوتال تلك بوتالا تلك قد خالد بن الوليد خالد بن الوليد كذابوا على أبو بكر زي أهل الردة تنستو يعني يسمنا سقاطي نبروت الله دينون بأبو بكرنا بالنزي سابوش باي طبقوا عربوش باتقالك اسلمنا تمنسوا እነዛን ሁሩቦች የመራው خالد بن الوليد ነው። እንዳለ አረቦችን ከእስልምና የተመለሱ ጃሃት አታረደው ምን ለስላም አላህ ነፈረ። ትልቁ ማዕረካ አህል ርዳ ላይ አስሐብ በኒ ሐኒፋ ነበሩ ከሙሰይለመ ተልከዛብ ጋር ይወጡ 40 ሺህ ነበሩ። ሙሰይለመ ተልከዛብ 40 ሺህ ከህዝቦቹ በመይማ የማማ ላይ የተገናኙት ትልቁ ራዎች የሞቱበት ቁርአን እንዳይጠፋ ፈርተው ሰሃቦች ቁርአን ይሰብሰብ ብለው የተሰበሰበ ዛይ ተነሳ 300 ምናምን ቁራዎች ወፋዞች አሉ የተባሉት ሰሃቦች ያለቁበት ትልቅ ማዕረካ የተከሰተበት አላህ Subhanahu Wa Ta'ala እሱ ነው የመራው። ይሄን ከዛ 2 አመት ምናምን ሲሆን አቡበክር ሞተ። አቡበክር ሲሞት ዑመር መጀመሪያ ያረጋው ስራ ኻሊድን ማንሳት ነበር። وقائد الجيوش يزاولا سراويت يزاولا مر የነበረውን خالد بن الوليد ሻም ላይ ያለ የዑመር يا ابو بكر መሞት የዑመር መተካት የኻሊድ መነሳት ቦታው ላይ አቡ ኡበይዳ ደብዳቤው አንድ ላይ ነው የደረሰው። ሲደርሰው ራሱ ማረካ ላይ ነበር። ፋሪሶች ሩሞች እየተጋደለ ነበር። አቡ ኡበይዳ ደብዳቤው መጣው አነበበ ለኻሊድ ሊሰጠው ፈራው። እሱ መፍራት አይደለም ኻሊድ ነው ያውቀዋል። ግን لا يفتك في المسلمين ሙስሊሞች ላይ ወናያቸው ላይ ሰራዊቱ ላይ እንዳይጎዳ ፈራ። ክታውን ደበቀ። ደብዳቤውን ደበቀ ማዕረካው እስኪጨርስ ድረስ ከብቶ ከዛ ሰላም አለውና ደብዳቤውን ሰጠ። سمعا وطاعا ብሎ እዛው ተቀየረ። ቃይዱ ቦታ አቡ ኡበይዳ ተመሪው ኻሊድ ብን الوليد ይሄን አላህ ብለህ ስትሰራ ነው። وإلا ألف قضية وقضية سوي زند عندي شيء قدام عندي شيء هنا لا. طيب عمر لا من كم نيازو يعني عمر رضي الله عنه أبو بكر جزي لا يتشان نبر أبو بكر خالد من نسات على بثينا خالد من نسات على إيه كعمر أواكي النتنو كعمر علمنو
كان خاف أن الناس يفتنون بخالد سوچ እንዳይ ፈተኑ ፈርቶ ነበር ሁሉም خالد ነው ሁሉም ሰይፍ ነው ሁሉም خالد እንዲያረጋል خالد قادسية خالد طبعا قادسية خالد يماما كان خالد يرموك ላይ خالد በረሃውን ያቋረጠው በ6 ቀን በአንድ ወር ማይቋረጠው አቡ ኡበይዳን እዛን ለማትረፍ ሂሳር ሲደረጉ አንድ ወር የሚፈጀውን በታሪክ ማይተ የገባው ሰው ማይወጣውን በረሃ ሻም በረሃ በ6 ቀን አቋርጦ ታሪክ ነው ሁሉም ስለ خالد ነው የሚያወራው ስለዚህ ፊትና ነው ለሱም ፊትና ነው ለሱም ፊትና ነው خالد መነሳት አለበት ይላል አቡበክር ሞተ ሲሞት መጀመሪያ ዑመር ያደረገው خالد ነው አላህ ዲኑን ይነስራል በخالድም በሌላው لكن ተመልከቱ ከዛ በኋላ ወደ ሻም እንዲመጣ ወደ መዲና እንዲመጣ ጠራው استقبلوا استقبال الملوك የንጉሳን የትልቅ መሪዎች አቀባበል የተቀበለው ዑመር ግን ያነሳው ለእስላም መصلحه خالد መሰለ ይሄ አቅለ ይሄ ኢልም ነው ለዛ ነው ኢልምህ አቅለህ ኢልምህን የበለጠ ሲሆን ጀግንነትህን ፈዳኢልህን የበለጠ ሲሆን ቀጥተኛ የምትሆነው ያኔ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የምትሄድ ለማስተውደራ ሞት አፋፍ ላይ ሲሆን فقال خضت 80 معركة ما دخلت معركة إلا وأنا أتمنى الموت 80 معركة مرتشالو سلمنا عليه 80 مرتوار 80 لا أشنفوال خالد من قبطه يتشنفበት معركة يلا مرتو هذا شيء عجيب لزانو كفاروች يا اخوان ምዕራባውያን የኻሊድ ኢብኑ ወሊድን ሲራ የሱን ዘመቻ የሚማሩት يعني إن شاء الله سيف من سيوف الله ያሉት 3000 ሰራዊት ይዞ 200000 ሰራዊት ፊልፊት ዱቄት ነው 200000 ሰራዊት ቢገፉ ራሱ እኮ ያወጡሃል ለ3000 ማለት ምንም ሰይፍ ሳይመዝ لكن ይሄ በአላህ ነው የሚጋደሉት 3000 ሰራዊት ሶስቱ መሪዎች ሞቱ ليس أمير على ركبته خالد بن الوليد ليس من جيش الأمراء النبر بني صلى الله عليه وسلم أخذ الراية خالد من غير إمرتين من أمير على أين ليس أمير على ركبته النبي صلى الله عليه وسلم يعلوت على الناس زيد بن حارثة فإن قتل فعبد الله فإن قتل فجعفر فإن قتل فعبد الله زيد بن حارثة مولى تشينا مولى ليس أسرته أمير على ركبته السلام حتى جعفر راسه كبده فقال ما كنت أرهب أن تستعمل عليه زيدا يا رسول الله زيدا إلى أمير يا رجل هل بي ألسقام نبرة يعني أنت قال العرب وشناته إيه مولانا ولا ليس من العرب لكن سبحان الله قال اذهب فإنك لا تنزي أي ذلك خير هي من دون أتاك معنا وفعلا السنة كانوا يموتوا تكتلوا جعفر تكتلوا عبد الله بن رواحة كذا سيف ودك إلى كسابوج أنا السوتنا ما لا خالد لا تسمعوا خالد يعني هلا معركة ቀልቡ ላይ የለም ቅሬታ የለም ወደፊት ገባው ወደ ኋላ ገባው في سبيل الله ከዛ ሰራዊቱን ሰበሰበ ግራውን ቀኝ አረቅ ቀኙን ፊት ከዛ ሙሽሪኮች ሲያዩ ተሸነፉ ይሄ ሌላ ታዚዝ መጥቷል አለ መደድ 15 ቀን ማረካ ስንት ነው 10 ነው 15 ከሳቦች የሞተው ከነዛ ቁጥሩ አይታወቅም ሰራዊቱን በሰላም ይዞ መተፈፉት ይሐላ ፈፉት የተከፈተላ 80 ማረካት ስገባ ሁሌም ሞትን ሸሃዳን ተመኝቼ ነበር መገባው አለ عند موت على سايموت فانا اموت على فراشي هدف انفي كما يموت البعير ያው ፍራሽ ላይ ተኝቼ ግመል እንደሚሞተው ሞታለሁ አለ ይነውር ነበር አረቦች ዘንድ ፍራሹ ላይ መሞት ولم يموت بالسيف مات بغيره تعددت الاسباب والموت واحد مات في فراشه ፍራሹ ላይ ሞተን يعني ጀግና አይደለም ليس رجل الحروب ولا الغارات لا نامت عين الجبنة سيموت رضي الله تعالى عنه سيالكسو عمر رضي الله عنه سمعنا سوشي كلكلوا تالكسو فقال دعهن يبكين على أبي سليمان أبو سليمان لا يلكسو خالد بن الوليد لي ما لم يكن فيه نقع ولا لقلق يعني دمس موطات اسكالي إلا لبس مقدد اسكالي إلا درس يلكسوان رضي الله تعالى عنه خالد بن الوليد المخزومي سيف الله تعالى وفارس الإسلام وليس المشاهد والسيد الإمام الأمير الكبير قائد المجاهد كمجاهدوش مري أبو سليمان القرشي المخزومي المكي لأنه مخزوم قريش لا يتلك وتعالى شوفوا سوش وابن أخت أم المؤمنين ميمونة بنت الحارث يعني ميمونة أكستونة عند ابن عباس يا ميمونة أهل الجنة قال هاجر مسلما في سفر سنة 8 من يوم تلاقي مسلمون ولا مدينة يتسددوا ثم صار غازيا كذا غزوة ود فشهد غزوة موتة وده موتة فيه تنشي زين كسلم
يعني 8ኛው ዓመት ሰፈር ላይ ሰለም يعني محرم ሰፈር ከዛ በኋላ ረቢዕ አልአወል ረቢዕ الثاني ጁማዳ الأولى ጁማዳ ላይ ነው ሞተው يعني 3 ወር 4 ወር ነው ከሰለሙ በኋላ ያንን ማዕረካቲ ያንን ሰራዊት እንትን ሲል ማለት الله المستعان فشهد غزوة مؤتة واستشهد أمراء رسول الله الثلاث هي كم يقطروا ቀናቶች النبي صلى الله عليه وسلم በተለይ ጊዜ ይሄ جيش الأمراء የሚባለው የሙእታን ዘመቻ የመራበት ነው ሶስቱ ተገደሉ ኡመራዎች ነው ሰው ሲያረቅ እንትን ያላቸው مولاه زيد مولى رسول وابن عمي جعفر ذو الجناحين وابن رواحه عبد الله بن رواحه الشاعر وبقي الجيش بلا أمير سراويته يا أمير كر فتأمر عليهم في الحال خالد وأخذ الراية الرجل المناسب في المكان المناسب كل الرجل المناسب في المكان المناسب يعني قد سووا شمتوا أمير اللي أرقوا أيتبقى ما يسلمنا باندرا ورقويايه يعني قد سووا شمتوا هلا في أرقوهم أنت يبوتان هلافتنا ونسفلاقينتون إيايه بل اسلمنا الله لا شك ما أمانة مقوم على بعد تفلق وأخذ الراية وحمل على العدو فلا تلاقي حملة عرقة والراتشو متى فكان النصر نصر الضر وسماه النبي صلى الله عليه وسلم سيف الله كان الله سيف بلو سيموت النبي صلى الله عليه وسلم فقال إن خالدا سيف سله الله على المشركين مشركوش لا الله يمززوا سيفا يعني يوم مؤتة 9 سيف سبروان قال كسرت في يدي 9 أصياف 9 سيف تسبروان بجي يعني يضرب ما يقف إلا السيف يتكسر قال وشهد الفتح وحنينا مكان مرينا برا مكان الفتح النبي صلى الله عليه وسلم جند الجنود سراويتنا كافلوا عندهم كخالد بن الوليد ليلانيهم كزبير أرقوا له وتأمر في أيام النبي صلى الله عليه وسلم يسوس أمير أرقوا له واحتبس أدراعه ولعمته في سبيل الله يعني أدراعه ينبرون لبس مكلاكيا لبس يعني درع سيبال مين لبسنا قاشا አለ ጋሻ በብዛት መከላከያ በእጅ የሚያዝ درع ከተባለ ብረት ነው የሚለበስነው ደረት ላይ መሳሰለው ለሰውነት መከላከያ ያንን في سبيل الله አርጎታል ነው ولعمه لعم السلاح في سبيل الله وحارب أهل الردة ومسيلم أهل الردة የተጋደለው በመሪነት እሱ ነው አብዛኛው ማዕረካ ላይ ومسيلم الكذاب وغزا العراق عراقን የዘመተው يعني قادسية ላይ ዋናው አሚር ሳድ ብን አቢ ወቃስ ነው لكن መደድ አርቆ ላከው ከዛ ያንዳንዱ የሚከፍተው እሱ ነበር ከትልቅ ቀናቶቹ የውመል የርሙክ ትልቁ ማዕረካ ሙስሊሞችና ሩሞች መሃል የነበረው واستظهر يعني يرموك ሄዶ የደረሰበት ነው 6 ቀን ያቋረጠው صحراء يعني መጨረሻ ላይ صحراውን ከገባ በኋላ يعني አሁን خالد ሂሳብ ሰርቶ ነው ይሄ صحራ الشام የሚባለው ኢራቅና ሻም መሃል ያለው በረሃ በመንገድ በሂሳብ 1 ወር ነው የሚፈጀው ሙሽሪኮች ለዛ መንገድ ዘግተው ነበር 1 ወር خالد መጥቶ እስኪደርስ ሊጨርሱላቸው አቡ ዑበይዳን አቡ ሙሳን ሂሳብ አርጓቸው خالد ሁሉንም ሂሳብ ሰራ ከግራ ከቀኝ ምንም መንገዱ ክፍት ቢሆንለት እንኳን ያው መንገድ ላይ እየጠረገ ሲሄድ እየተከላከለ እየተጋደለ መጥቶ የሚደርሰው ከወር በኋላ ነው ከዛ በረሃውን ሊያቋርጥ አማ ከረሰዎችን يعني ገብቶ ይወጣ የለም المهم ይሄ ነበር ገብቶ ተወከለ على الله ገባ فلما اشتد عليهم العطش ጥማቱ ገመሎች ሊሞቱ ሲሉ በየቀኑ ገመሎችን ያርዱ ነበር አርደው ሆዳቸው ጨምቆ ይጠጣሉ وهكذا መጨረሻ አንድ ቀን ሲቀር አካባቢ አንዳንድ ሰዎችን ሲያማከር እኔ ከዚህ በፊት በዚህ በኩል የውሃ እንትን አለ ብለው ኹበራ ልምድ ያላቸው ሰዎች አማከረና ዛፎች ስለሆነ ዛፍ አላህ ወጣላቸው እዛ ስር ሲቆፍሩ ውሃ አገኙ ውሃ ጠጥተው ያንን በረሃ አቋርጠው መጥተው ሲደርስ የርሙክ እዛ ቦታ ላይ መጥተው ሲደርስ ተገረሙ ደነገጡ ሮሞች ከየት ወጣ እነሱም خالد ይላሉ خالد የርሙክ ላይ ተገናኙ ቆቲሉ ሸረቀት ለው ወንሐዘም ሸርሐዘም የሮም ግዛት የተባለው ሮም የተባለው በአጠቃላይ ወደቀ የርሙክ ላይ وغزا العراق واستظهر انتصر ثم اخترق البرية السماوية هنا تاريخ اخترق يعني تشاجرا البرية السماوية سماوي ميبالو هنا عندنا يا العراق الميداونو سماوي بان نبر يعني بحيث انه قطع المفاز من حد العراق الى اول الشام كعراق دنبر كشام مجمريا يالون في 5 ليال ام بامس لريت في عسكري معه
ከሱ ጋር የነበረውን ሰራዊት ይዞ በአምስት ቀን አቋረጠ وشهد حروب الشام حرቦችን በአጠቃላይ ተካፈ ولم يبقى في جسدي قيد شبر الا وعليه طابع الشهداء ሰውነቱ ላይ አንድ ስንዝር ቦታ የለም የሰይፍ ወይ ጦር ፋና ቢኖርበት እንጂ ተወጋው ቆሰለው قال النبي صلى الله عليه وسلم من جرح في سبيل الله طبع عليه طابع الشهداء في سبيل الله بالله መንገድ የቆሰለ ሰው ቆሰለ የትኛው አካሉ ላይ በሸሃዳዎች ማህተም ይታተምበታል ሸሂድ ተብሎ ይያዛል وهو شهيد وإن مات على فراشه لكن السو شهيد المعركة مهون يملته السو نبرا ميزته ومناقبه غزيرة من قبا بزونه أمره الصديق على سائر أمراء الأجناد ينبروا يجناد مريوش أبو عبيدة معاذ بن جبل زي سراويت مريوش بعد تكالاي سوچاون برغيت እንደሚሉት ያንዳንዱ መሪ የነበረው የነሱ ባጠቃላይ አሚር አርጎታል وحاصر دمشق يعني خطبة عجيب ነው የርሙክ ሲደርስ ሻም ሰብስቦ አንድ አርጎ المهم አንድነት ፈጥሮ ሁሉንም አላህ የሰጠው ሙሉ መሪ ነበር አንተ ማለት ዝም ብሎ ሰይፍ ይዞ መምታት አይደለም ጂሃድ في سبيل الله غزو መሪ መሆን بل كلماው መሰብሰብ وهكذا ኡመራዎች መጨረሻ ሲያያቸው ሁሉም ኡመራዎች ናቸው ሁሉም ሰው ተመዳድቧል ተከፋፍሏል ሲያይ ጠላ ሻም ሲመጣ ከዛ ሰበሰባቸውና እንደዚህ አይሆንም ማለት ጄሹ በአንድነት ይቁም አንድ ቀን እንምራ አላቸው አስለን አቡበክር ሲልከው ዑመር ሲልከው የዛውና ዑመር ሲልማዶ አቡበክር ጊዜ ነው አቡበክር ሲልከው የዛውና ሰራዊት መሪ አርጎታል ላኪን እኔ መሪያችሁ ነኝ ሁላችሁም ተሰብስቡ ሊላቸው አልፈለገም አንድ ቀን እንምራ አላቸው የመጀመሪያውን ቀን ለኔ ያርጉት አላቸው የመጀመሪያውን ቀን እንምራ ሊሰበስብ አንድነቱን ሊፈጥር ሁዋውን ድክመቱን ፊለፊቱን ሰራዊት هو الخبير الاستراتيجي ከዛ በኋላ በአጠቃላይ እሱ ላይ ተስማማስነ خالد ብሎ እንትን ሚል አንነበረም رضي الله عنه الله ለሰጠው መንዝላ فنصرهم الله وحاصر دمشق فافتتحها هو وابو عبيده شامل በአጠቃላይ دمشقን يعني حصار አርጎ የከፈተው ሱና አቡ ዑበይዳ ናቸው 60 سنه 60 ዓመት ያህል ኖሯል وقتل جماعه من الابطال ጀግና ያረብ ጀግና ከሚባሉ ትልልቆች እስልምና ጸረ የነበሩት ትልልቆችን አላህ በሱ እጅ ገሏቸዋል ومات على فراشه ፍራሹ ላይ ሞተ فلا قرت اعين الجبناء የፈሪዎች አይን አትደሰት ማለት يعني ፈሪ ምን ያረጋል توفي بحمص سنة 21 عندنا عمت له حمص لا يموت ومشهده على باب حمص عليه جلاله حدث عنه ابن خالته عبد الله بن عباس وقيس بن أبي حازم والمقدام بن معدي كرب وجبير بن نفير وشقيق بن سلم وآخر له أحاديث قليلة تنش حديثوش نيرس بل شيخنا يحيى صحيح المسند لا يذكر توصلنا حديثوش عالد شيخنا يحيى سو مسند سيالف من النبر كان يقول ربما سيفه سيفه أكثر من أحاديثه سيفوቹ ربما كحديثوቹ ይበልጣሉ እሱ ካስተላለፋቸው حديثوች من قال روى مسلم من طريق ابن شهاب عن ابي امامه بن سهل ان ابن عباس اخبره ان خالد بن الوليد اللي كان يقال له سيف الله اخبره انه دخل على خالد ميمونه مع رسول فوجد عندها ضبا محروذا نعم هي حديث فماذا قدمت اخته فايده بنت الحارث من نجد فقدمته للرسول فرفع يده وقال خالد احرام هو يا رسول قال لا ولكنه لم يكن بارض قومي فاجدني اعافه فاشتررته فاكلته رسول الله ينظر ولم ينهى هشام بن حسان الحفصة بنت سيرين أنا بالعالي أن خالد بن قال يا رسول الله إن كائد من الجند يكيدني قال قل أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما ذرأ في الأرض وما يخرج منها ومن شر ما يعرج في السماء وينزل منها ومن شر كل طارق إلا طارق يطرق بخير يا رحمن ففعلت فأذهبه الله عني رجال ثقات لكن مرسل وعن حيان بن أبي جبل عن عمرو بن العاص قال ما أدل بي رسول الله صلى الله عليه وسلم وبخالد أحدا في حربه منذ أسلمنا قال يونس بن أبي إسحاق عن العيزار بن حريث أن خالد بن الوليد أتى على اللات والعزى فقال يا عزى كفرانك لا سبحانك إني رأيت الله قد أهانك نعم وده عزى لا أكوت النبي صلى الله عليه وسلم عزى درسه وسيف عزى يعني زافوش ناتشو وكانت امرأة تخدمها يعني سدنة بوتان نزان زافوش متنكباكب عزى متبال سيت نبرج يعني عزى نشتبال حقيقة عزى فوش بيهون عزى وقيل احجار ድንጋዮች ናቸው ድንጋይ ላይ ዛፍ አለ يعني ያቺ ኻዲም ሆነች ዑዛ ብለው ሰዎች ለሷ ይገብራሉ እሷ ነች امرأة ناشر شعرها وهي عريان ارقان هون ሴት
ጸጉሯን ለቃ ትንከባለላለች አፈር ትቅበል فجاء فيممها بالسيف متو بسيف متات سيف متات يستغاردوች የሮጡ ወደ ተራራው አምዓኑ في الجبل وهم يقولون يا عزة خبليه يا عزة عوريه عوره اور አርጊው አቅሉን ሰጂበት ይያሉ ለራሳቸው ያመልጣሉ ለማንኛው መሸሽ ነው እየሸሹ خان فيممها بالسيف بسيف متاتنا فقال عزة يا عزة كفرانك لا سبحانك إني رأيت الله قد أهانك قال وروى زكريا بن أبي زائد عن أبي إسحاق عن أبي عبد الرحمن السلمي أن خالدا قال مثله وقال قتادة مشى خالد إلى العزة فكسر أنفها بالفأس نعم وروى سفيان بن حسين عن قتادة أنه بعث خالد إلى العزة وكانت لهوازن وسدنتها بنو سليم فقال انطلق فإنه يخرج عليك امرأة شديدة السواد طويلة الشعر عظيمة الثديين قصيرة فقالوا يحرضونها يا عزة شدي شدة لا سواكها ألا خالد ألقي الخمار وشمري فإنك إن لا تقتل المرأة خالدا تبوئي بذنب عاجل وتقصري يعني قالوا شنو ميلت لا عزة أصوم بعد قيلين وانت وانجلين يعنش فشد عليها خالد فقتلها وقال ذهبت العزة فلا عزة بعد اليوم الزهري عن عبد الرحمن بن هرمز رأيت رسول الله قال رأيت في يوم حنين تخلل الناس يسألوا رحل خالد فدل عليه فنظر إلى جرئه وحسبت أنه نفث فيه يعني كوسلوا نظر يوم حنين وقال ابن عمر بعث النبي خالدا إلى بني جذيمة فقتل وأسر فرفع يديه فقال اللهم إني أبرأ إليك مما صنع خالد مرتين نعم بنو جذيمة لا ينو عنده كاسون يكفلوا إن شاء الله سنة تساستوا قال له خالد نزام نبر نزو على بسيفه لا إليه نبر عمر يعني مكنياتهم النبي صلى الله عليه وسلم بنو جذيمة لاكاቸው ወደ እስልምና ተጣራቸው فقالوا سبعنا لم يستطيع أن يقول أسلمنا سلمنا المالت الشالوم سبعنا قالوا سبع مالت والنسو سلمنا المالت فلقوبتهم لكن يتاوق ينبروا اسلمنا طلعتوا سبعة فلان صعب يعني دين تونو ديناتنا ما شوفنا ما لاقتنا بلو متاچ قدلاچ إيسا سيدرسوا اجاچونا نسونا اللهم إني أبرأ إليك بما صنع خالد ካደረገው ወደ አንተ ጠራለሁ ብሎ ካሳ ከፈሉ እያንዳንዱ የተገደሉት قتلوا خطأ فناده في الواقد ولخالد اجتهاده ولذلك ما طالبه النبي صلى الله عليه وسلم بدياتهم وأخبرني من غسله بحمص ونظر إلى ما تحت ثيابه قال ما فيه مصح من بين ضربة بسيف أو طعنة برمح أو رمية بسهم تنازعوني الطبوس سينقري سونة لا ما نيوم طين يابوتها يلم هلهم يعني يسيف يطور فانا يلبت فيه نيج قال أبو وائل كتب خالد إلى الفرس إن معي جندا يحبون القتل كما تحب فارس الخمر يتاوق كان يقام موتن ميودوالو ان انت خمر እንደምትወዱት ብሎ ደብዳቤው ከሰይፉ በፊት ያንቀጠቀጣቸው ነበር عن ابن وهب عن عبد الرحمن بن ابي الزناد عن عبد الرحمن بن الحارث اخبرني ثقة ان النساء يوم حلق رسول ابتدروا شعره فبدرهم خالد الى ناصيته فجعلها في قلنسوته النساء ጸጉራቸውን ሲላጭ ወደ ኢቢያ አካባቢ ሁሉም ሰው ጸጉራቸውን ይካፈል ነበር ተሽቀዳድሞ خالد ናሲያቸውን እዛ ካይላጩትን ወስዶ ቁልምሷው ላይ ኮፍያው ላይ አርጎት ነበር نعم قال سمعت خالدا يقول قيس هي بخاري لا لقد رأيتني يوم موت إن دق في يدي 9 أسياف فصبرت في يدي صفيحة يمانية نعم هذا في البخاري زطين سيف تسبروا عليه يوم موت أجيله زطين سيف تسبروا عليه مجرش على صفيحة يمانية عندك يمني هونك صفيحة يعني سيف نقر صبر يا رجل قال قيس بن أبي حازم سمعت خالد يقول منعني الجهاد كثيرا من القراءة نعم بذي معنا يعني شغلنا عنك الجهاد ميلو ريال ليس صحيح قرآن نيزو كانت جهاد الزناقان ميلو لكن بجهاد بزوك قرآن تزناقاو ينفر هذه فائدة يتين يوم حال لا بيهون قرآن شلا مالتين بخيرم نقر بيهون بخيرم بيهون ورأيت أتي بسم فقالوا ما هذا قالوا سم
قال بسم الله وشربه قلت هذه والله الكرامة هذه الشجاعة هذا صحيح خالد بن الوليد مرض ጠጥቷል አንተ ብትጠጣ መርዝ ድብን ነው የምትለው ምንም خالد بن الوليد تحدي مرض አመጡለትና ጠጣሉት ጠጣው بسم الله ብሎ ምንም አልጎዳውም አልሞተም من الإمام الذهبي قلت هذه والله الكرامة وهذه الشجاعة هيك الله زند هنا كرامة ነው ይሄ ነው ጀግንነት አለ ተወኩል يقين አንተ አሁን እኛ እንሞታለን ማለት የታለ ተወኩል يقين እኔ ስጠጣው ያልክ የቀምስ ሳጨርሰት وهكذا كسلفوج أبو إدريس الخولاني شرب أبو إدريس الخولاني وبإذن الله شيخ الإسلام ابن تيمية رحمه الله الناس ጠንቋዮች ይከራከሩ ሱፊዮች እኛ እንዲነን እኛ እሳት ውስጥ እንገባለን እንወጣለን ብለው ብዙ ሰው አጥመመው ነበር እንደፈለጉ ይጮሃሉ ከዛ በኋላ ሼክ الإسلام ሙናቀሻ ሲያረጋቸው አንተ አታቅም እኛ ከራማ አለን እኛ እሳት ውስጥ እንገባለን አሉ ሼክ الإسلام على سبيل الجدال بكركر ملكو من علاچو ان دخلتم على الجدار على النار ما احرقتكم فانا لا ادخل على النار ما تهرق እኔ እሳት ውስጥ ገባል አታቃጥለኝም አለ ከዛ አሚሩ ጮሁ እነዙ ምን አሉ አሚሩ ጋር ደረሰና አሚሩ አስልኮ ጠየቀው ሼክ አንተ እሳት ውስጥ ግቡ ገባለው ብለሃቸው ሼክ الإسلام ተመልከቱ ጥንቃቄ እኔ አላልኩም እኔ እሳት ውስጥ ግቡ አይደለም لكن ሐቀኛ እሳት ውስጥ እንገባለን ስለሚሉ እሳት ውስጥ ከገባችሁ እኔ እሳት ውስጥ ገባል አታቃጥለኝም ብያለሁ አለ يعني እኔ አይደለም ወደዚህ የምጣራው لكن ገብተን እኛ ሐቀኞች ለመሆናችን እሳት ውስጥ طيب ቀጠሮ ተያዘ هذا ذكر في مجموع الفتاوى نفسه فالنذي ضلالوች ነበሩ ሰው በጣም አጥመመው ነበሩ يعني ሙተዛሂድ አንገታቸው ላይ ሰንሰለት ያረጋሉ ይጮሃሉ የከራማ ሰዎች ነን ይላሉ እንትን ይላል ያክሉ ضلال وهكذا ዘዴ ነበራቸው እሳታቸው እንትን ይሉና እጃቸውን የሆነ ነገር ይቀባሉ ከዛ እሳት ውስጥ ያስገቡና ሰው ያው ከራማ አለን እሳት ያቃጥላል እንከባለላሉ ሰው ብር ይሰጣል وهكذا شيخ الإسلام تيمية عارف بالله من أن يكثر بالخزعبلة المهم شيخ الإسلام قطروا سيدرس أميرو قطراتشو تلقوا أمير ذا تقطعتروا هيدو قال فأصبحت أدعو الله ما تعون دعاء ياركوني أدركوني قال حتى انقدح في قلبي أنهم إذا دخلوا النار أنا سأدخلها ساعت كقبوا بتكل ساعت قبال لو بيه وسيهيركوني على طول وما أخبرت كثير من أصحابي وزو كتماريوشم أن نقركم عليه وكما أنهم سلال فلقوا قدام تنار لهم شيخ الإسلام عنده سوى يزهيد فلما دخلوا والمهم جاءوا بدجاتهم بسنسلتاتشو بجوهتاتشو بلايبتاتشو كذا بوهالا عندي تلالاتشو ብለው አላቸው አሚሩ መናገር ጀመሩ ይሄ ባጥል ነው ይሄ ደሊል የለውም ይሄ ማስረጃ የለውም ሲላቸው እነሱ ሙዕጂዛ አለን እኛ እሳት ውስጥ እንገባለን وقالوا صاحوا شوهوا فقالوا من كان يطيع أمير المؤمنين فليجمع الحطب أمير المؤمنين يتازسوا ما قدوا يسبسبهم لنقاتل ነው እሳት ውስጥ ልንገባ ነው ዘራፍ ስሙልን قال شيخ الإسلام ما يحتاج ይሄ ولا ያስፈልግም ይሄ ጩኸት ይሄ ማገዶ መሰብሰብ አይደለም የሚያስፈልገው الشمع አንድ ሻማ ማምጣት ነው ለኩስና ጣቴን አስገባለሁ ጣትን ታስገባለሁ فمن احترق فعليه لعنة الله يتقاتل سو يا الله رغمان እሱ هذا شيخ الإسلام تيمية إيمان ويقين هو صادق متوا على كذاب هذا انت يتبالي هون يسيل لا كوي ترغاغا ጣት ማስገባት አይደለም መጀመሪያ ውሃ ይምጣ አለ ሼክ الإسلام تيمية ውሃ ይፍላል ውሃ ከፈላ በኋላ እጅህን ታጠባለህ ይሄ ከባህር የሚወጣ ማዕድን አለ ሰዎች ድኝ ነው ምናምን ይሉታል ይሄ ነገር ሰውነት ላይ ይቀቡት ነበር ነው የታወቀ ነው ሼክ الإسلام ላይ አይደለም ይሄ ሌላው ላይ አለያ ያ ፍርዓውን ሌላው ላይ እንደዚህ ሼክ الإسلام قال اغسل يدك እጅን አጥበህ ንጹህ አድርገህ ፈላ ውሃ ከዛ ነው የምታስገባው فلما قال لهم هذا صاحب እንዲህ ሲላቸው ጮሁ እንደዚህ ነው አንፈልግም ምናምን ብለዋል فرجع الناس وهم يقولون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين يعني أمير يانتن قطعات يانتن فرد انقطعቸዋል እንሰራቸው እንቅጣቸው እንግደላቸው قال لا بس لا يعصون الله عز وجل ይሄን ቢድዓ የሚሰሩትን ቢድዓ ብቻ ከልክላቸው لا تعذبوا لا تسجنوا ولا شيء
وهذا شيخ الإسلام تيمية ما هو انتقامي يعني صاحب الاستغاثة البكري لا البكري صاحب الاستغاثة ميلو كتاب لا يرد يارق بالشيخ الإسلام تيمية شيخ الإسلام ردون كتعرف بوهلا من قال لا يتأبقونا شيخ الإسلام ببعض ربوشو شيخ الإسلام بطعم متو من قطع له ابن تيمية يعني ዑመራዎች ፈለጉና የግድ እንበቀላለን እናስራን እንገለዋለን ብለው ዑመራዎች ተሰብስበው ሲመጡ ሼክ الاسلام ተብላ የኔ ሐቅ ከሆነ ለአላህ ቢያፉ ብየዋለሁ ያ አላህ ሐቅ ወደ አላህ ነው የሚመለሰው እናንተ ስልጣን የላችሁም ብለው ከለከለ ከዛ ዑመራዎች በጣም ስለተቆጡ እምቢ ያሉትና በክሪም ፍለጋ እያባረሩት በክሪ መጨረሻ ላይ መደበቂያ ያላገኘም ኢብኑ ተይሚያ ቤት እንጂ ቤቱ ገብቶ የተደበቀው ቤት ሼክ الاسلام ተይሚያ ረሂመሁ اخوان الذي يقوم لله والذي يقوم لهواه يختلف ለራሱ ለስሜቱና ሚቆምና ለአላህ ሚቆም በጣም የተለያየ هذا شيخ الاسلام تيمية رحمه الله سمعت بعض خصومه በጣም شيخ الاسلام አዛካ አረጉት ካሳሰሩት አንዱ ሞተ ሲሞት ሄዶ ልጆቹን ታዛረግ ከዛ በኋላ አባታችሁ እኔ ነኝ አላችሁ ሚቸግራችሁ ነገር ካለ አባታችሁ የሚያረግላችሁ ነገር እኔን ጠይቁ ብሏቸው መጣ وهكذا كانوا يتعجبون شيخ الإسلام حقيقة هلو سو أزارقوا هلو سوندي أرقوا معتزلة أشاعر ما عنده إشكال سو الله دين انديكم سوش تواقوا سوش الله تكاراني هونو أشوف ابن تيمية عقيدة ابن تيمية عقيدة يا من سو دمو هدرنا تبلو تتعرض عندك شيخ الإسلام ابن تيمية عقيدة أرقوا يازو سو دمو ودك تدرقوا نتكسوا لكن ይሄ ሁላ ሼክ الاسلام ቦታ የሚሰጠው ነገር አይደለም ሼክ الاسلام ሲሞት እስር ቤት ውስጥ ሆኖ ሲሞት ሰዎች መቆሚያ ነው ያጡት ሼክ الاسلام ተይመ ጀናዛ ለመሸኘት እነሱ ላይ ነው በእነና ወይን አህለ ቢዳ الجنائز ይባል دمشق መስጂድ ላይ ተሰግዶ ትልቁ መስጂድ አስለን ታሪክ ላይ እሱ አይነት ጀናዛ አይታወቅም የኢማም አህመድ ጀናዛ ቢሆን እሱም በግዳድ እስላም ዋና ከተማ ስለነበረች የበግዳድ ኡማ እንትን ስለሆነ ሼክ ኢማም አህመድ ጀናዛ የሚያክል የለም دمشق عند كتما ነች عاصمة አይደለች لكن عند بغداد ሰው ቢኖር ኢማም አህመድን ጀናዛ ያክል ነበር ነው دمشق ተከዘ ሼክ الاسلام ተይሚያ ጀናዛ ላይ دمشق መስጂድ ላይ ዋናው ጃሚዕ الكبير ተሰግዶበት ወደ መቅበራው ሲደርስ ትንሽ ቦታ ነው لكن ሰዎች ከነበራቸው መጋፋት ጀናዛውን ለመሸከም ጀናዛውን ለመሸኘት ጀናዛው መቅበራ የደረሱት አፍር ከተሰገደ በኋላ شيخ الإسلام تيمية أسر بيت استيموته ما هو الصدق مع الله عز وجل يا أخوان الشاهد هي يقين أنت أرجو سلفوش بله أنت ندات موكرنا يعني من أنت مجمع إيمانهن ومفلق يالبه يقينهن ومفلق يالبه صدقهن راسهن ما كم يالبه لكن ተዋውስ ነው ጫማ ለላከ ምናምን እንዳለው ያ ወንድማችን ምስኪኑ ማለት ነው ጫማ ትልካለ ጂን በጫማ አንተን ጫማ ፈርቶ ሊወጣ አንተ ላይ የለብህም ወይ ነው يعني ጠበቅ ተደርገ ብትያዝ አላህ አለም አንተ ራሱ እኮ ማለት ሼክ አድናን ሲነግረን አንድ የመን ላይ ነበር አለ እስቲ ማንኛውም ሰው አምጦልኝ እኔ ካላስጮህኩት ይል ነበር አምጦልኝ ብሎ يعني فعلا على ብዙ ሰዎችን ይዛቸው ነው بسم الله المهم خبره አለው ሩቂያ ላይ ብዙ አመት ሩቂያ አድርጓል ላይታችላል ለካ አንዳንዴ የሚያነጫንጭ እሱ ነው አንተ فهذا لتعلم ይሄ ዝም ብለህ ስለኖርክ ጂን የለብህም ማለት አይደለም እኮ የግድ ሸያጢን الانسም الجنም ብቻ አይደለም ሸያጢን ስለዚህ تعاهد نفسك ራስህን ማነህ ትክክል ራስህን ወቅ ኢማንህ የት ነው أنت من عند الواجبات من عند المستحبات كيف أنت والقرآن والذكر شيطان منهم ساعات كانت أي مشاكل هنا وإلا كانت قد تبابرون ورود ينور ليون يشلالك وتقبابتون ورود انظروا يا أخوان عن أبي بكر بن عياش عن الأعمش عن خيثمة بن عبد الرحمن كتابي يوشن أوتي خالد بن الوليد برجل معه ذكر خمر فقال اللهم اجعله عسلا فصار عسلا إيه ابن حجر سندوس كخيثمة كسوس كاستلالفه تابع صحيح سندو إلى يعني خمر أم تتولد يتايه عسل مار أرقوا بلوسي الله مار أرقلت روى ابن يحيى بن آدم عن أبي بكر قال خلا بدل العسل وهذا أشبه